Ne var ya? Karşı tərəfdə Göydərə kəndi, mən orada doğmuşam. Ondan sonra Əlimdə kəndidir. Burada da Xanəgə kəndi. Qalada Əlincə qalası. Qalada Əlincə qalası. Bura haqqında da indi geniş məlumat xanım bizə verəcək. 2 dəqiqə. Kəndidir. Burada da Xanəgə kəndidir. Qalada Əlincə qalası. Qalada Əlincə qalası. Bura haqqında da indi geniş məlumat xanım bizə verəcək. Çox sağ ol Sabirə xanım. Sağ olun, buyurun. Siz baş üstə. Mən namaza çox vaxt duracağım. Bismillah. Hə, bura içərisidir. Bu soru geniş sağ ol, məlumat verəcək xanım. Xanəcə memarlıq kompleksi Cülfar Ərən Xanəcə kəndində Əlincə çayın sahilində yerləşən orta əsrlərə aid memarlıq abidəsidir. Türbənin başında qoyulan kitabənin məzmunundan aydın olur ki, türbə Uluq Qutluq Lala bəyin əmri ilə memar Xacə Cəmaləddin tərəfindən inşa olunmuşdur. Kitabənin son hissəsi olub düşündüyü üçün onun inşa tarixini dəqiq təyin etmək mümkün olmamışdır. Ancaq memarlıq konstruktiv quruluşuna görə türbə 12-13 əsrlərə aid etmək olar tikilişi. Türbənin içərisində bir qəbir vardı. Bismillah. Yerlər ara arasında Şeyh Xorasan adlanan türbə Hürfülük təlimi qanısı Şeyh Fəzlül Məni Əlincə qalada ifadiyyəli sürətdə qətlə yetirilmişdən sonra müridləri gətirilmək cənazəsini burada təhlil etmişdir. Məhz buna görə də Türbiyə verilən adı Şeyh Xorasan Fəzlül Məninin təhsil alıb kamiləşi Xorasandan Azərbaycana gəldiyi üçün Şeyh Xorasan ya, və ya Fəzlül Məninin ləqəblərindən olan Günəşə oxşar Nurani Şeyh mənasında izah edilir. Təşəkkür edirəm. Allah razı olsun, minnətdar. Bu daşlar, bu... Bunların hamısı... Qazıntılar. Qazıntı zamanı torpağın altındansa. Baxın, hamısının üstündə günəş şəkilləri var. Günəş də hürfülün simvolu kimi qeyd edilir. Buna görə də bu daş qırıqlarını gətirib bura qoyulub ki, günəş şəkilləri, hürfülərin doğrudan da burada yaşayıb yaratdıqları izah olunur.
yerin altından çıxan Bəs bu mərmərlər? Bu mərmər Fəzlullah Nəyimin əvvəlcə boş daşı olub. Tökülüb qırılıb üçün, sonradan dəyişirdi, bərpa olunub. Bu isə qalıb, bu isə əvvəlcə boş daşıdır, qalın yazılıb. Bərpa olunub, bu ancaq Sonradan tikilib belə bir. Epigraf dəlilər əsasən adım olur ki, 18-ci əsrə qədər bura fəaliyyət göstərdib. Ülfələr burada öz fəaliyyətlərini davam edəndirdilər. Bura yaşayış, təhsil, zikri, ibadət yerləri olur bunlar. 18-ci əsrə qədər. Nə vaxt tikilib? Bu yazıya görə 12-ci, 13-cü əsrdir. Ancaq 2006-cı ildə bura bərpa olur. Restorasiya. Bərpa, 2006-cı ildə. Bütün. Təşəkkür edir, soyuq ol, deyirsən. Sağ ol, neçə olun. Bu şeydir. Süleyman Hoca. Selamun aleyküm. Allah razı olsun. Sağ, sağ ol bacım. Sağ. Sağ olun. والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشعات في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان
ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. آمين. اللهم بحق القرآن وبحق من أنزل عليه القرآن نذر قلوبنا بنور القرآن واجعل القرآن شفاء لنا من كل داء ومؤنسا لنا في حياتنا وبعد مماتنا واجعله لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا ومن النار سترا وحجابا وإلى الجنة رفيقا وإلى الخيرة كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك وإحسانك ورحمتك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. وصل وسلم على من أنزلت عليه القرآن وأرسلته رحمة للعالمين وعلى آله وصحبه صلاة ترضيك وترضيه وترضى بها أن يا رب العالمين. آمين والحمد لله رب العالمين. لله تعالى الفاتحة. مبينا وينصرك الله نصرا عزيزا. إنا حزب الله هم الغالبون. إن الله هو القوي العزيز. إن الله هو الغني الحميد. حسبي الله لا إله إلا هو. حسبنا الله ونعم الوكيل. لا يحصنهم الفزع الأكبر. إياك نعبد وإياك نستعين. الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. إلهي أنت ربي وأنا الآب وأنت الخالق وأنا المخلوق وأنت الرزاق وأنا المرزوق وأنت المالك وأنا المملوك وأنت العزيز وأنا الذليل وأنت الغني وأنا الفقير وأنت الحي وأنا الميت وأنت الباقي وأنا الفان وأنت الكريم وأنا اللئيم وأنت المحسن وأنا المسيء وأنت الغفور وأنا المذنب وأنت العظيم وأنا الحقير وأنت القوي وأنا الضعيف وأنت المعطي وأنا السائل وأنت الأمين وأنا الخائف وأنت الجواد وأنا المسكين وأنت المجيب وأنا الداعي وأنت الشافي وأنا المريض فاغفر لذنوبي وتجاوز عني واشف أمراضي. يا الله يا كافي يا رب يا بافي يا رحيم يا شافي يا كريم يا معافي فاعف عني وعن أبي وأمي ورفقائنا الصادقين في خدمة القرآن والإيمان من أستاذنا سعيد النصري رضي الله عنه فاعف عني من كل ذنب وآفني من كل داء وارض عني وأنهما مدى برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. آوي ما شاء الله ما شاء الله. ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار مآشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المقصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتعتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وعنابا وكمائب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا
ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.